السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ ݙٹھا ہوسے موسم کوں، بادل چھائے ہوئے ہن، کسان شودے کھاد نہ ملݨ دی وجہ پریشان ہن تے ضرورت ہے بارش دی۔ فصلیں کوں، گندم دی فصل کوں خاص کر ضرورت ہے ایں وقت بارش دی۔ دعا کرو اللہ تعالیٰ خیر خوشی دی بارش عطا کرے۔ دوستو، میں اتھاں کھڑ کے ویڈیو بݨاوݨ دا ہک مقصد ہے جیڑھا تہاݙے نال میں شیئر کریساں۔ یوٹیوب دی فیلڈ جیڑھے ویلے اندو، تساں بے شمار چینلز دے ناں ݙیکھدو، دیسی ولاگ، فلانا ولاگ، فلانا ولاگ، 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 ولاگ۔ اچھا، ایمانداری نال ݙسائے، تہاکوں ولاگ دا مطلب پتہ ہے کیا ہوندا ہے؟ ہے پتہ؟ ہے نہیں؟ اچھا، پہلے تے اے ݙساؤ، میݙے چینل وکھری ڳالھ کوں تساں سبسکرائب کیتے؟ کر گھدے وے؟ مہربانی۔ نیوے کیتا تو ہݨ کر گھنو۔ ہݨ کرینوں ویڈیو دا آغاز۔ ہک لفظ ہے بلاگ، ٻیا ہے ولاگ۔ بلاگ اے ہے کہ لکھی ہوئی چیز کوں، کہیں تذکرے کوں، کہیں ڳالھ کوں تساں تک پہنچاوݨ بلاگ آہدن۔ ولاگ دے وچ جیڑھا لفظ وی ہے، اے ریپریزنٹ کریندے ویڈیو کوں۔ کوئی چیز تساں کہیں تک پہنچیندے پیو، ویڈیو دی صورت دے وچ پہنچیندے پیو، اونکوں آہدن ولاگ۔ ہݨ ہک بندہ لکھ کے یا سٹوڈیو وچ ٻہہ کے یا کہیں ٻی جاہ تے ٻہہ کے آہدے کہ سرسوں کا کھیت، اس میں کھلے ہوئے پیلے پیلے بے شمار پھول بہت اچھے لگتے ہیں۔ جیویں میں فیلڈ تے کھڑا، تساں پس منظر وچ سرم دے پھل ݙیہدے پیو، بے شمار ݙیہدے پیو، اینکوں آہدن ولاگ۔ میں آہداں، اے سرم دا کھیت ہے، ایندے وچ پیلے پیلے پھل انتہائی شاندار لڳدے پن اور بڑے سوہݨے لڳدے پن۔ اے تساں ݙیہدے وی پیو، ویڈیو دے وچ ݙیہدے وی پیو۔ اینکوں آہدن ولاگ۔ کوئی وی چیز کہیں دے اڳوں پیش کرݨ نال ویڈیو یا تصویری شکل دے وچ پیش کریندو، اونکوں آہدن ولاگ۔ امید ہے تہاکوں ولاگ دا پتہ لڳ ڳیا ہوسی۔ ویڈیو پسند آئی ہوئے تاں اینکوں لائک کریسو، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔